Salam, drod udrabat, gorin raj, marci barch, shash roch, ap roch, ama idegi, kya patka makhluk zalil in vene wallah, gumadia nu burua ida, gumadi raj ida, e Paul butka Paul na bana tha, nu biaya ada jagher rakhe pa zalili pa azabi, gwaza wallah chu azaba. بات کہتے ہیں چاچا خلیل رسین کا الحمدللہ کلودریات کو چاچا برگائیں کو مشے ہو جا یہ ہو جا حال یعنی ما دادن مرد گوما دی مرد ما کاریں رتے نہیں چیں از کرا یا کیارتا رتے تھا یا کمار رتے تھا اور مردوں میں دا چک وزان رواں سے کنا چیزاں یہ رکھنا ہاں یا مچا سنگت بھئی چھو عذاب واللہ گوما زی حال اب شکر راج ہو جا گوازی آگ وزیری گزیری دست رسیلی پلیسی گوازی روڑا اڑ بکنے یہ مردم سکا صاحب شوی اگر 10 چیز دیا نرسیم پولی کسانی ویدیتی اگر پکا کچھ نکنے کسانی پولی اڑ بکنے پادک چیز بنائے تھے بس کام کوئی میک کے نکلو اٹھا چاہشیں چاہی پولا پادگاں اڑکنے یار قوم عذاب ہیں یہ بچارے پول پادک مادک چیز درو ہستا اڑکتگاں یا کہ ہما مرزے کی اڑکنے مردوں انچو بگوزاں چاہشیں پادگاں بولے روڑے آلیں قسم پتہ ہے مردوں چو دلیلہ مردوں بازدگاں چو بازدگترا چاہی بنیادیں سے اڑکتا روڑے آلیں واللہ انہوں وشے ملک کے بلے بس سہولت کاری نہ کنا ہٹ نہ کنا انتے مالان چیا